السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. شرفداریں بیل و برات و براہندگان و منی مہروان و دعاگوئیں مات و گہار و چک و اولاد و کس و عزیز۔ اللہ قربان۔ إنما التوبة للذين يعملون السيئات۔ کہ توبہ راہ و در پچ۔ اشتباہی، ردی، غلطی، اے معاملہ کہ بوتتاں، اخلاقی و عزت و ناموسی گپ و بیان بوتتاں کہ اشانی تہا کجام عمل، کجام جرم و سزائے حقداریں و کجام پیما، کجام رفتار و رویہ بی۔ پدا فرمانی کرتگ ات کہ اللہ رب العزت بازگرد کنوکیں، برتر کنوکیں گوں وتی رحمتاں وتی بندے۔ و فرمان کن گیشتر، إنما التوبة على الله۔ اللہ رب العزت وتی ذمہ، اللہ رب العزت وتی ذمہ زرتا توبہ قبول کنگ ہما کسانی کہ يعملون السوء بجهالة، کہ آ گندگیں کار کنن پہ نادانی۔ و ابن عباس رضی اللہ عنہ، دگہ مفسرین باز گوشن، کجام گناہے کہ انسان پہ نادانی نہ کنت؟ ہمودا کہ آ پہ وتی منا مستریں دانائی و مستریں عقل و شعور و فکر کارگیر تو اللہ نافرمانی کہ ہما ہم نادانی ہے۔ کجام دانائیں مردم دائمی وشی و تنوباں پہ یک دمانکی وشیان بائی و وشیان بائی باریں برسیتی۔ ابو جہل جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف اینکہ سال جنگ چی؟ آخرت، نعمت، جنت، چہ اے تمام چیزاں بے بہر بو، دنیا تہا ہم چیزے نہ رست بغیر جہنم دنیا تہا شکار بو۔ ثم يعملون السوء بجهالة، کہ پہ نادانی بدیں عملی کنن، ثم يتوبون من قريب، پدا زوت پشومان بنت و گردن۔ یعنی ہمے خیال نہ کننت کہ بس نوں بو، نوں بو خبر خلاص۔ نہ، یتوبون، برترن، بس نہ کنن دگہ برا۔ اب بوت، بوت، ردی ہے۔ معنی اے نہ کہ یک بت انسان ترمبوز تو کپت، نوں پدا پاد مئے کہ من دیمترا رواں، پدا من ترمبوزاں، پدا منی پاد لگوشی، منی پاد شتری، من پدا کپاں، گڑا بہترین ہم تو کپتگوں۔ ہمے معاملہ و مثال گناہانی و گناہانی یلہ کنگ و اللہ رحمتانی طرفا برتر رہی۔ نو فرمان کن کہ اے کس کہ پہ نازانتی چہ آیانی دستا گناہی بی، پدا توبہ کنا، زوت توبہ کنا۔ زوت توبہ یعنی پیش چہ اشی کہ آیانی موت مرحلہ۔ و اے یک چیزے، ہمے یکیں خبر کہ انسان نزان کہ من کدین مراں، پہ ہمے خاطر انسان ءَ را بایدیں کہ وتی توبہ ءِ اسباب و اوزار ہمیشہ تیار، ہمیشہ پہ توبہ ءَ چاڑکہ بہ بی۔ من نوکی فرض کن جوان، نوکی منی دست پہ یک کارے ءَ رسی، نوکی من فلان و نوکی من فلان و، ممکن دیمے چوٹا ترا ہچ روگ ءِ موہ واری مرسی۔ ممکن انت دیمتر ءَ گومب و چوٹ و موڑاں کہ تو سر نہ بوتے گڑا بہتر انت توبہ ہمیشہ وتی سلاہ کن، دست کشے۔ ہر چکرے کہ توبہ کو انسان کوشش کن کہ توبہ سر بوشت۔ انچو کہ من عرض کو، اشی مثال ما شما اے پیم بزانیں کہ یک مردمے سک ترمبزی، پادی مان اڑن گوں سنگی ءَ گوں درہچی و داری ءَ، وت ما وت پادی مان اڑ، بعضی انسانانی جسم و جان ءِ پیم ہمے پیم۔ رو تا پادی گوں آدگہ پاد مانی گیش۔ چون کا انسان احتیاط۔ اور ہمے مثال اللہ نافرمانی معاملہ کہ کائن انسان احتیاط۔ انچو کہ پادی مان گیشت و ترمبست و کپت، فوراً پاد کے و ہمے پیم پاد کے کہ ہچ دیر مبی، ہمے مثال اگر چاہی دست گناہ سرزد بی، آ گناہ ہم ہمے پیم یلہ بدن تو زوت درت پہ اللہ۔ گڑا آ کہ اے کار کن، آ کہ اے کار کن، گڑا چہ اللہ طرف چی؟ فاولئک یتوب اللہ علیہم۔ ہمے مردماں کہ گڑا اللہ رب العزت رحمت ہم آئینی گورا رجوع کن۔ اللہ وتی رحمت آئینی چکا پگا دیم۔ اللہ رب العزت رحمت آئینا دستی کن۔ وکان اللہ علیم حکیم۔ اللہ رب العزت تریچک تریچک و ذرہ ذرہ سرجم و تمام تمام زانو و ہر کارے کہ اللہ کن پہ دانائی و پہ انسان و مخلوق خیر خواہی۔ اللہ ہما ذاتے کہ نہ ضررے ہستی نہ فائدہ۔ ہمے آڑالیں انسان کہ وتی تباہی سامان وت جوڑ۔ اے نوں خدایا چی ضررے دم؟ اے خدایا کجام کارے خراب کن؟ ہچ۔ ایشی کار خرابی وتی جندے تباہی۔ دیمے آیت۔ ولیست التوبہ، اے دو مردم ءَ توبہ نہیں، قبول نہ بشن۔ اللہ رب العزت شانی توبہ نہ زوری۔ دو، لیست التوبہ علی الذین یعملون السیئات حتی اذا حضر احدهم الموت قال انی تبت الآن۔ ہما کس کہ اللہ نافرمانی یعنی تہان ہرچی فریاد کنے، ہرچی واز کنے، ہرچی پنت دیے، ہرچی اللہ عبرتی نشان و آیات دیما کایاں، ہچ پہ ہچ۔ موتا کہ گندی دیم پہ دیما، گوشی، تبت الآن۔ بس، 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 نوں من توبہ ہیں، من توبہ ہیں، من توبہ ہیں۔ فرمان کرنا، یہ توبہ اللہ فرمان کہ من نہ سنا۔ اے توبہ قبول نہ ہے۔ اے یک۔ ولا الذین یموتون وهم کفار۔ و دومی ہما کس آیانا ہم توبہ نیست کہ آ کفر موتا مرا، اسلامش ہچ قبول نہ کت، مرتن، نوں مرگا و رند توبہ چیت مانے؟ اے پیمیں دوئیں کس، یکے ہما کہ جان کندن نشانیان گندی یا موت نشانیان گندی، چار طرف ہمے گندی کہ رستر و درندہ آرا چپ و چاگرد گپتا، بغیر مرگا دگہ راہے نی، نوں گوشی تبت الآن۔ و ہما کس کہ کفر حالت تا مرتا، اے دوئینانی واسطہ فرمان کہ اعتدنا لهم عذابا الیما۔ پہ اے دوئیں طبقہ مردمان اللہ فرمان کہ من جریدہ کرتا، جریدہ ہیں۔ یعنی کہ نوکی کہتے، نوکی جہنمی جوڑ بی، نوکی آسے روک بی، نوکی تیاری بی نا۔ اعتدنا، ما پہ اشان تیار کرتگاں عذابا، عذابی الیما، بے حد و حساب و بے اندازہ درد دیوکیں عذاب۔ دردے دنت کہ درمانے نیست، دردے دنت کہ مرگے گون نیست، دردے دنت کہ شفائی گون نیست۔ یک دردے و یک ذلتے کہ مدام آئی سرا ہستیں کہ ہستیں، ابد ابد آئی سرا ہست۔ انسان وتی مرضی و اختیار، اللہ رب العزت فرمانبری و اطاعت و اللہ نافرمانی و نعوذ باللہ گناہ۔ کجام راہ گچین کن؟ راستیں راہ رو، اللہ فرمانبریانی راہ رو، پادان داریت، ہمے راہ رو، ہمے راہ وتی سفر بارت و منزل سر کا، اے جنت۔ گوں ہمے ایمان و ہمے اعمالاں کہ ضرور۔ آ کسا کہ ادا اللہ نافرمانی راہ گچین کرتا و پہ گناہ و پہ اللہ قانونانی پروشگ وترا ہیلوار کنگا و ارادہ ہم نی برتا رگے و بغیر اشی کہ موت دمان ہم بگندی، توبہ نہ کن، اللہ طرف بر نہ تری، نو کہ گندگا ہیں چم وت موتا، نو گوشی من توبہ۔ و ہما کس کہ کفر موتا مرتا، گڑا آ بزانن تو آئین کار کہ پرایا جہنم جریمہ۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی وقت پاس مکمل و توام بوتاں۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب باتن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔